أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي هارون أخي अशदुद बिही। अश नहीं बेटे, उशदुद। आगे पेश आ रही तो इधर भी पेश। उशदुद बिही अजरी। उशदुद उशदुद और ये बिही। याद रखें, हर जगह ऐसे नहीं होगा कि आगे अगर पेश आ रही तो इधर भी पेश, आगे अगर जबर आ रहा तो इधर भी जबर, आगे अगर जेर आ रही तो इधर भी जेर। ऐसे नहीं, हर जगह नहीं। ये जहां पर कोई ऐसा वर्ड हो ना जिसमें अल्लाह ताला कोई हुक्म दे रहे होते हैं, कि जैसे इत्तकी या इत्तकिल्लाह या वत्तबिऊ, इसका मतलब इत्तबा करो। क्या करो? इत्तबा करो, यानी या फिर इत्तकुल्लाह, अल्लाह से डरो, अल्लाह से डरो। डरो। ऐसे जो अल्फाज है ना जिसमें कोई हुक्म दिया जा रहा होता है, वहां पर फिर जेर का सीगा आ जाता है। ठीक है। उशदुद बिही अजरी व अशरिकहु फी अमरी कई नुसब्बिहका कसीरा व नज़कुरका कसीरा इन्नका कुन्त बिना बसीरा قال قد أوتيت سؤلك يا موسى ولقد مننا عليك مرة أخرى إذ أوحينا إلى أمك ما يوحى أن اقذفيه في التابوت فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل यअख़ुज़ह। फक़ुज़िफ़ी। बिस्साहिली से पढ़ना। क्या साहब जी? जी जी, आपने क्या बोला? बिस्साहिली से पढ़ लें आप आगे। बिस्साहिली यअख़ुज़हु अदुव्वुल ली व अदुव्वुल लह। बिस्साहिल यअख़ुज़ुहु अदुव्वुल ली व अदुव्वुल लह व अलक़ैतु अलैका महब्बतम मिन्नी वलितुस्नअ अला ऐनी इज़ तमशी उख़्तुक फ़तक़ूलु हल अदुल्लुकुम अला मन यकफ़ुलुहु फ़रजअनाक इला उम्मिक कई तक़र्र ऐनुहा वला तहज़न وقتلت نفسا فنجيناك من الغم وفتناك فتونا فلبثت سنين في أهل مدين ثم جئت على قدري يا موسى واصطنعتك لنفسي
اذهب أنت وأخوك بآياتي ولا تنيا في ذكري اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى قال ربنا إننا نخاف أن يفرط علينا أو أن يطغى قال لا تخافا إنني معكما أسمع وأرى فأتياه فقولا إنا رسولا ربك فأرسل معنا بني إسرائيل ولا تعذبهم قد جئناك بآية من ربك والسلام على من اتبع الهدى إنا قد أوحي إلينا أن العذاب على من كذب وتولى قال فمن ربكما يا موسى قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى قال فما بال القرون الأولى قال علمها عند ربي في كتاب لا يدل ربي ولا ينسى الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى كلوا وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى إن في ذلك لآيات لأولي النهى منها خلقناكم وفيها نعيدكم ومنها تخرجكم تارة कहाँ है भाई नून है ये तो ومنها نخرجكم تارة أخرى ولقد أريناه آياتنا كلها فكذب وأبى قال أجئتنا لتخرجنا من أرضنا بسحرك يا موسى فلنأتينك بسحر مثله فاجعل
فاجعل بيننا وبينك موعدا لا تخلفه نخلف نون के موعدا साथ لا نخلفه نحن ولا أنت مكانا سوى قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى فتولى فرعون فجمع كيده ثم أتى قال لهم موسى ويلكم لا تفتروا على الله كذبا فيسحتكم بعذاب فقد خاف من افترى वक़द ख़ाबा बा पढ़ा था या फा पढ़ा था बा पढ़ा था वक़द अच्छा وقد خاب من افترى فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما ويذهبا بطريقتكم المثلى فأجمعوا كيدكم ثم أتوا صفا وقد أفلح اليوم من استعلى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف
ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن أينا أشد عذابا وأبقى قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاص إنما تقضي هذه الحياة الدنيا إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر والله خير وأبقى إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات العلى جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء من تزكى صدق الله العظيم. صدق الله العظيم.